جوڑ ئے تو، وش ئے، طبیعت وش ئے؟ شکر اللہ احسان، حالا بدے کجا ئے؟ ما و لوگا، تو حالا دے، بیل ستکا؟ چی گو؟ مگو بیل ستکا، ما را دات کتا۔ بیل سو بلے من کاری ہستی تئی واسطہ۔ چونی کاری؟ آواز پیداکے؟ او آواز پیداکے۔ من گو مرچی ڈنکا بلے میلہ ئے نا۔ کجا ڈنکا؟ او۔ اچھا گڑا؟ تو گڑا نشتگے؟ ما انگا نشتگو۔ تو گڑا بیا لوگا، من کارے ہستے تئی واسطہ۔ لوگا مرچی؟ او مرچی۔ او شنبے۔ شنبے پروگرام سرائیں۔ شنبے رو پروگرام آ، چٹی ما بیائیں گڑا؟ تو انو در بیا۔ ما گڑا دنس کی کائیں؟ دوتکا بیا۔ بس شر ما کائیں۔ بیا گڑا شریں۔ شریں پھرال وشی گڑا ما تیار بی ہو۔ تیار بو شر شر۔ بس شریں وشی گڑا۔ سلمانی برات جوڑ ئے تو؟ شکر اللہ احسانی، تو جوڑ وش ئے؟ اللہ ترا جوڑ وش بکا۔ سلمان برات دگہ حال، طبیعت وشی؟ شکر اللہ احسانی، تو تئی حالا بدے، تو چونی مرچی انگو؟ ما ہاں تئی حالے گرگا اتکگو۔ اچھا، تو منی حالے گرگا اتکگے؟ ہاں، راستے گوشی شاہ سلمانی من، شما زن آئی کا پاس نہ کشے، شما کاپر چیرا پاس نہ بستا۔ من تئی گپ برابر نہ اشکو۔ من گوشی شما زن آئی کا پاس نہ کشے، شما کاپر چیرا پاس نہ بستا۔ تو بلے سکیں احمقیں جنینے ئے۔ چیا؟ آ دو سے ماہ بی منی آئی تے گد بندگ و مرد گوشی بیاری نیاری تی پاچن زوری کاری بلے دم قربانی ما بکن قربان بے بھائی۔ ہاں۔ گڑا شر بری مرد تو گڑا چی وتی دوستی ءَ گپتا کہ ترا پتا داتا؟ انا، ما دوستی ءَ گپتا، گپ جنتشی ہما ٹیم کالج ءِ دورا۔ ہاں۔ اے اتکگا روچی یک گاڑی ءِ سوارا۔ بلے۔ آ یکے موبائل گوشی، چنچکے بلائیں بلائیں ٹچ دستا اتاں، روچی یک گاڑی آلے دستا اتی۔ بزو تو ہمے گاڑی آلے موبائل دیتا گنوک بوتے۔ ما اے گاڑی آلے موبائل دیتاں گنوک نہ بوتاں۔ ہاں۔ اے تربت ءَ ٹکی بنگلہ نہیں۔ بلے۔ گوشی منی اے، منی پت بلائیں افسرے، منی برات دو مسقط فوجا اے۔ من گو ما ایشی گری دنیا، مطلب ایشی کہ قوم توکا سیرتریں جنین من بی۔ سلمانی ما تو اے گپ دگہ کہ کرا بجنے ترا گندم تو کلاک گرا۔ راست گوشے بلے منی او تو وتی حالا بدے چونی۔ بلے منی مرد غریبی بلے بہی آئی رہے۔ زمبے جتا بارے گپانی بجا۔ منی مرد بلے، منی مرد آئی تو واسطہ یک تشتری گتا، منی واسطہ دو دوچی جوڑا گودے گتا۔ یکے بولانی ٹیری، دومی ڈنکا چلوئی۔ تو گڑا بخت والے جنینے کہ تئی مرد ترا گد گپتا داتا۔ ہاں، گڑا سلمانی وت ما ورئی کہ زبر جا، ما انکا گوشتا آئی تا با زبر جانا کراچی وانت۔ کوئٹہ دیمت دیم کہ وانگا کوئٹہ بلی روتی۔ منی مردا گوشتا کوئٹہ رائی دی وانگا۔ اور تو بنے ناری ٹیم کار ہوئے۔ شمے لوگا وائی وڑی مردا سرا ما ورئی۔ اور تو حوصلے کے بوا ہے۔ بنے نا، پرچہ رہے۔ دگہ راجا بل مار گاسلیٹی کیا کلاک بل تو ترا مرد شریا۔ کلام بجائی وڑی مردا۔ من مردی گتا۔ چے؟ ریما چون تو؟ ما ہمیش تو دیما نشتگ ہر چیزو۔ او، اللہ تا منا کشت۔ ریما بارے حالا بدے، مچی مہمان و مردم کس نیتکا لوگا؟ بلے، تو پنچ پس کشتا پرے جہر کتا کہ تو مہمان داری ما۔ چے؟ یار، یہ کہ من لوگا کائی تو من سر چوئے فاروق ہے۔ یہ ہر کسی مرد راہا کنا جنینی پہ آئی تعریف کنا۔ من لوگا کائی تو من کہتے آسا مکے۔ سیاہ چو بڑا کوائیں وتارا نچاری مڑا کی دی دستانے کشتا۔ اے آ ٹیم تو اے گپ نہ جا کہ سیاہ چو گڑا کوائیں، نو تو من اے گپ جنے کہ سیاہ چو گڑا کوائیں۔ اوف، پہ میرا تو آ روچا۔ من سہی تو چکے سیاہیت ہچو کیری میں پورت بیگا بستا آترا گونا کالج راہا۔ من بگاتی کو چوب میں پٹو نیتکگا تو۔ تو چونے وہ مردی جندے نے، بے روزگاری کسگتی پنچی مانے تو انچے بلائیں آنکہ چما خدا بیچارے۔ بابا، اے بے روزگاری و عیبے نہیں۔ ما وتی محنت کہ اللہ پاک باندا روزگاری داں ظاہر بی۔ منے گپ شی کہ تو ہمے کہ منا گندے چو کوکار تو چیا؟ تو کنچی دروغ بندے، ادا درکا مرے کارو درے پتہ یہ سر نشتگے تو۔ ترا شاباش، تو چونیں جنی لائقی نہیں۔ من نزان من چون بکئی، تو مردی نہیں، من شومیا جا چونی تئی گرا۔ او کہ تئی واسطہ درمندر اتکگاں۔ تو سہی نہ منی عزتا، ما وتی فوٹو فیس بک تنی چگن جی کمنٹی و لائک گرگا۔ شوق بدر کہ من تئی بوتو۔ اے کمنٹ لائک نیا تر دیا گاتے، درو لعنت تر دیا گاتے شری۔ اچھا، ای سجا لائک جاگہ اپنے نالت من دیتی۔ دلم پیدا کا۔ من نزانی چون دل برل منی نو منی گوں تو نبی ہو۔ چے؟ تئی چیا گوں من نبی؟ من ترا کو تکلیف داتا دانا؟ اے انگا تو من چدا گیشتر تکلیف بکنے۔ آ، باری گپ اب جا تو چی تکلیف چم دیستا؟ اے لوگا تئی پنکھا ما۔ پنکھائی مانی بلے ما پنکھائی زوری۔ کدی قیامت تا؟ چے؟ آئی تے بوت منی آورتا۔ آ شما ای اورا دیستا تو دوکا ما یا پیسہ پنکھا ما کجا تی پیسہ کری؟ دروگ بندے تو۔ تو نگل تو ہم تو چی جمع سرائے سجی ملو آپا سے تو تو چے بنی پیسہ بیا۔ من نظر برل تو سکیں ظالمیں مردے ہو، تئی گوما زندگی گوازینگ سک گرانے۔ بس تئی گو چی ظالمی کتا؟ جنین بس نو زیادہ ما جائی مکن دگہ ہمسایگی رسی کما کم شرف باں، شرت باں، بعد کار مارا ٹینشن پہ تیاری بکن۔ چون بکئی من تئی گپ نہ اشکو۔ من گوشی پادا کار مارا ٹین بٹے تو چا پکن شپے۔ تو سکیں احمقیں مردے، من تئی وڑیں ظالمانی کارا نہ کہ کئی، نہ کہ من گوں ترا کاری، ادا شپے تیاری میاری نی جواب ترا چا۔ برو وگلا دو بوار۔ تو پکا گڑا پاوتا دگری دا گیت کہ مرچی تو چون ڈڈ نارا نارے من سرا۔ تئی وڑیں نالائکیں مردم دگہ گپ و دگہ بہانہ و نی۔ بس گپا کہ شمارا چے کنے شما پدا ہمو وڑیں گپ جنے شرے۔ شرے دپا بند کن دروازگا بوت بوت۔ کئے بیا ابا بیا۔ چے؟ ایشیا گوشاں بیدانے کا کتانے دیوا۔ واجہ؟ جی۔ ای تو چونے نی بوتا، بے جستا گزرتے؟ ما، منو۔ ما و زانی تو ئے۔ تو چہ کجا اتکے؟ دروازگا چی؟ ما و زانی تو دروازگا چی اتکے۔ چونی اتکے تو؟ سیکڑے سرا۔ جست کنے دروازگا چی اتکا، پدا اسی سائیکل سوار۔ منی گپ ء مانا ای نہیں کہ تو سائیکل چون بوتا، چون پترتے، تئی جند کئے تو منی لوگا چی آئی ٹیم اتکگے۔ ترا کیا گوشتا کہ ما ترا پجار گانو؟ ٹیم و 5 بجے شوما میں۔ ما پریج شکنگا اتکو۔ آ، تو میں پریج شکنگا اتکگے۔ میں لوگا پریج جد مان دی۔ تو کجا پریج بلائیں دے؟ پریج نی؟ انا تو دے پریج گندگا ہے۔ میں وہ یک فلم میری مچاراں بڑی بڑی۔ ما ہمشی چکر کو ٹی وی ہے گا۔ اچھا تو ٹی وی شر کنگا اتکگے۔ ٹی وی میں آرا جنے؟ ٹی وی آرا بھی چی کئی مدد کے بلائیں گے؟ ٹی وی چو آرام نہیں۔ ما میں کہ چالو کے کترینہ کیف و مادھوری ناچا پرچہ سنیا سنیا شیٹیا پیش نہ داری۔ تاڑک۔ تاڑک غلام جان، ہمے کہ تو چار کتے لیڈر پدا چالو کنے ہمودا شروع نبی۔ ایشی ء سنیل شیٹی کجا گون کہ تو فلم مانی کن۔ گپ فلم ء پریج نہ مردکار۔ تئی پاد بھی لرزگاں تو۔ مارا چون تپا گتا۔ ترا تپا شر گتا۔ تئی کوٹ، ای گوشی، ای چشمہ، ای چو نادراہ وڑا ترا اتکگے۔ مرد گپا سیدھا بجن تو چیا اتکگے؟ او تو ای گپ بجا کہ 5 بجہ مرچی ہمے دائیں۔ گپی بوتا، چون نبی کہ من تپرا بیاری، شاباش۔ جنین، ای چی واسطہ اتکا؟ ایشی جند احمقیں مردم ایشی گھبرائیں تا۔ ای چون گھبرانی کہ مرچی من نشتے ہو اتکا؟ گپا گوش دا، ای پریج ٹی وی شر کنگا نیتکا۔ ہاں۔ ما سورے ٹی وی من پتا من ریڈیو نہ دا۔ ای بلے۔ ریڈیو شر کنگا اتکا۔ ہما ریڈیو کہ تئی بہشتی پتے گا، ترا یاد نہ بی تئی پہ نادراہ ہر رو بہشتی ہمارا وصیت کو کہ مار وقت وفات کی ریڈیو منی کشا کار کنے گا۔ آ گپا نقصان ریڈیو میں کار کتا، کوا ریڈیو نو بلائیں۔ من نزانتا تو ریڈیو کار کتا شرے۔ جنین گپ ریڈیو کو پریج نہیں، سچی مردم گندگا ہمے لوگا پرج مان نی۔ البتہ شما گپ دگرے گپا سیدھا کا مردکا نو چوبی تو سی چانا روے ہو۔ اصلا منا ایشا فون کو 5 بجے بیا، ایشی پرج شکا۔ ہاں۔ اے شر ترا فون کو، ایشی نمبر ترا چونی رستا؟ ایشی نمبر ما اسٹار پلس نہ دا ایشی۔ ہاں، اسٹار پلس ترا نمبر ہی نہ دا۔ اے شنکی، ہمیں کہ لوگا واجہ و باقی علی تو چم روی اسٹار پلس دکان کاری نے۔ ایشی اسٹار پلس واجہ مرچی اتکا۔ ای چونی کاری تو کتا؟ تو بیا، تو بیا کم کی نزدیک ہو جا۔ تو بیا، ای دیما۔ ہاں، دیما۔ ملر ڈر بنو۔ جنے، چونکہ ای واجہ کو کوٹ و ایئرفون اتکا، ادا تو چی ترند پیسرا اتکا، میدان بوتا ہوں۔ نو گپ چی کہ تو گو واجہ برو چما پار کے، تو منی لائق نہ، جنین کہ تئی وڑا بھی وہ کسی نصیب مبا۔ ادا وہ دگہ ہچ نہیں۔ بس ترا بٹوائے تو 3000 کلدار ماں۔ رندا نقشے مولا و قاضی کہ تنا یک بٹوائے بوتا، 3000 تئی فون پجیا تیا۔ جا، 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 تو سے بہت تو چم پار کے گوشی برو۔ تو انو ڈڈ نرا نرا تو گریوگا شروع بوتے۔ ما وتی واسطہ گریوگا نہ ہوں۔ ہاں۔ من تئی واسطہ گریوگا ہوں۔ چے؟ تو منی سون داتا من تئی۔ تو منی واسطہ چیا گریوگا ہے بزاں؟ من تئی واسطہ، اے واسطہ گریوگا کہ منا منی مٹ رسل ترا کے وتی جنک دا۔ راست گوشی با، سرین منی شتگاں، چا منی ہلاس نو ما وہم ہما ڈیلی ارے وڑا واڑا بی۔ شری۔ ترا کہ تی مٹ رسیتا، تو کہ تی مٹ زور برو ترا مبارک بی، در چانڈی لوگا۔ کواچ در بیائی؟ لوگا در آئی بانو منی کی۔ تئی دماغ شاٹا۔ ہاں۔ اے بان من پتا منا داتا، تو تی بسترا زور کش چلا چہ وتارا۔ اے گپا راست گوشی۔ شر بی بی، ما ونات کئی وڑ بی۔ واجہ، ترا زیبا گوں بانا مبارک بی بی، من روگاں۔ تو جنین گوں ما شر نکو۔ او مردکار گندے پروگرام ملے تو من دستا کپتے نا، گڑا تو یا من وہ۔ کش وتارا رسیا۔ تو نو مردے۔ دراڑے کانگا اش۔ گنے، گنے، گنے۔ انکہ اے ٹیما مرد گپا تو زر گنگتے کہ تو شریں گپے جنے۔ چی ٹیلک سور سور تا مگم جندا کشی۔ من چو ترسگا تو۔ تو انچو ترس دلا پہ تو من کشی۔ ہاں، کر کپتا۔ من ہمیں پاد براگا، من تپا لگتا قرآن بگی۔ من چو ترسے۔ تو ہمیں دلے واجہ ہے۔ انا چو من دل ڈاٹے کہ تپر نام کے۔ منی ایمان کپ۔ شر نا وشو۔ ہاں۔ ہرچی مسئلہ مسائل بو تو دیتا۔ تو نو گپا مجھے بارے تو جو است نکاح تیاری کتا۔ نکاح تیاری؟ نکاح بلے ای دوئی سے ماہ اپشگونے۔ قسم ہے۔ چونے؟ شر نہیں، اپشگونے۔ انو دوئی سے ماہ نکاح اپشگونے؟ ارے۔ تئی دماغ خراب ہے، تئی وجہ چہ آئی مردم نہ لگا۔ سمیت۔ اب من گوشی کم کہ صبر کنا چیزی وقت چاراں۔ چار کوئی نہیں نا، پونی بجے شاباش مولا لوٹائیں۔ مولا یار تے من دل من ٹپ کر گئے۔ ما انو رہی کم، پھانو۔ ما رہی دگہ ٹیم کا یار۔ پتہ چو یلا نہ نہیں۔ نکاح، یہ تو ہم کانو کی ہے۔